جن جي اڳيان تون ڳالهائي نه سگهندو آن نه، اصل انهن جون ٽنگون کڻندا آهيون اسان. چوتون، روپيه يڻي هڻائيندي هين، اڄ اهڙي سريلا ڇي آئو ٻئي کي پيا ٿا چوتون چئو. اسان شريف ٿي وياسين، نه ته تو جهڙي کي ڏهين ويهين م ڪندا هئاسين. تون پنهنجي پٺي ورائي ڏٺي ٿي چوتون، پنجين جو نوٽ تتي سان ٻڌندا هئاسين ته وات سان کڻي ويندا هئو. جيترو گهٽ وڌ ٿو ڳالهائين نه مون کي. اڄ جڏهن سري لاهون اسان ڪاتن جو وڳو هڻي بس سري لاهون چوتون. اوترو پٽ جهلي به ڪونه سگهندين. پنهنجو اڳلو وقت سڃاڻ اڃا به ياهين پيو ٿو پئسا ڏي پهريان پنج روپيا وٺي يهائيندي هين هاڻي پنج روپيا ڏي يهائيندو عادي مظلوم هو تهان چوتون. ٿورو صبر ڪر سهڻا توکي تنهنجي ضلعي م اچي ڪندس. ڏينهن ۾ ڏهه چڪر نه يهايو يا ڏهه چڪر ڪنهن جي تتي کي پڪڙي ڌپ نه سنگهو تيتائين مزو نه اچيو هو اڄ وري ٻئي کي تهان چوتون چوتون چئو چوتون تهان سڄي زندگي اها آهي اٿو وري اڄ سريلا او بشني بڻ تان وري ٻچن سان ٽارون هڻندو ته اسان ننڍيلا جوان هئاسين يا پٽن کي خبر ئي ڪانه هوندو ٻچن کي ته ها بابا ننڍيلا ٿوٿ جيڏو لن جهليندين اڄ وري تون سريلو ٿي ويو آهين اسان جي لاء.